پوڙهو جوان درڪار آ. هونء ته امام الانبياء فرمايو ته منهنجا صحابه ستارن جي مانند جنهن جي ڪڍ لڳندؤ هدايت تي ويندؤ ڇو ته ڪو به صحابي گمراهه ناهي صحابي جنهن جي جنهن جي ڪڍ تي ويندؤ هدايت تي هي جيڪي نه اسان ۾ هي اندروني ٿورڙا اختلاف آهن نه اهي سڀ انهي جي ڪڙي آ معنيٰ ڪنهن صحابي مصطفيٰ جي وقت ۾ هيء ڳالهه ٻڌي ويو ته وري موٽيو ئي ڪونه هن جيڪي ٻڌي پويون حڪم ڪيئن ٿيو وري اها ٻي ٻڌي ائين اختلافن ۾ اختلاف جيڪي ٿورا ٿڪا اندروني آهن. اصول ۾ اختلاف ڪونهي، فروع ۾ اختلاف اهي ائين معنيٰ جنهن جي ڪڍ لڳندو تان کي هدايت ملندي گمراهي نه ٿيندي. چئي ته دين جو ضامن محمد جو ته هر هڪ يار آ، بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. اهو ايڏو شعر معنيٰ دار آ، جيڪڏهن مان قرآن پاڪ يا احاديث سان ان کي نه ائين انهن جي ڇانو ۾ آڻيندو وڃان ته وڏو ٽائيم وٺندو. پر سڀئي چونڪه انهن شين کان واقف آهن، ديندار طبقو آ، تنهنجي ڪري اشاري ۾ هر ڪو سمجهندو. چي دين جو ضامن محمد جو ته هر هڪ يار آ، بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ، بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. ٿي ويو صديق ان الله معنا ۾ شريڪ ٿي ويو صديق ان الله معنا ۾ شريڪ انهي غار ثور تي ان الله معنا جيڪڏهن ائين چون ها ته ان الله معي و معڪ تڏهن به جيئن حضرت موسيٰ عليه السلام جي چئي هتي الله تعاليٰ اهڙو لفظ ڏنو هو، ان الله معنا، محبوب ٿو چئي ابوبڪر کي ته لا تحزن، غم نه ڪر، ان الله معنا، الله اسان سان گڏ آهي، مصطفيٰ پاڻ سان چئي ٿي ويو صديق، ان الله معنا ۾ شريڪ. ٿي ويو صديق ان الله معنا ۾ شريڪ شان ان جو ثاني اثنين اذ هما في الغار آ ثاني اثنين جو لفظ به ائين آ ٻن مان ٻيو جي هي پهريون ته هي ٻيو جي هي پهريون ته هي ٻيو اهڙو الله تعالي لفظ ڏنو آ چي سان ٿي ويو صديق ان الله معنا ۾ شريڪ ٿي ويو صديق ان الله معنا ۾ شريڪ شان ان جو ثاني اثنين اذ هما في الغار ابوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. اوء مصطفيٰ جي طبع تي ڪاذب مسيلم بار هو مصطفيٰ جي طبع تي ڪاذب مسيلم بار هو بوبڪر ڪاذب ڪوهي لاٿو نبيء تان بار آ بوبڪر ڪاذب ڪوهي لاٿو نبيء تان بار آ. ابوبڪر صديق چيو ته محبوبن ڪريمن جيڪو پنهنجي حياتيء ۾ مسيلمه ڪذاب جي لاء لشڪر قتل ڪرڻ جي لاء موڪليو، هيل امام الانبياء الله کي پيارا ٿي ويا، لشڪر رستي تان موٽي آيو. ابوبڪر صديق چيو جڏهن خلافت ملي ته پهريون ڪم مون کي اهو ڪرڻو آهي جيڪو مصطفيٰ جي طبع تي ناگوار معاملو پهريون مسيلمه ڪذاب کي قتل ڪرائڻو آهي. ڄڻ ته مصطفيٰ تي جيڪي اهو تڪليف دهند ڳالهه هئي، ابوبڪر پهريون اهو ڪم ڪيو. چي ٿي ها چي مصطفيٰ جي طبع تي ڪاذب مسيلم بار هو مصطفيٰ جي طبع تي ڪاذب مسيلم بار هو بوبڪر ڪاذب ڪهي لاٿو نبيء تان بار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ مار کائي پيش پيا صديق جي منڪر زڪوات مار کائي پيش پيا صديق جي منڪر زڪوات ڏس بچايو رڪن اعظم دين جو هن مار آ. سهڻو عمر پاسو ڏئي ٿو چئي ته ابوبڪر! معاملو گڙٻڙ ٿو ٿئي، ائين نه ٿئي ته ماڻهن ۾ انتشار ٿي پوي، ٿورڙو ڊنڊ ٿورڙي نرمي، ڇو ته زڪوات جو انڪار شروع ٿي ويو هو ته نبي سائين جي وقت ۾ ابوبڪر صديق حضرت عمر سائين کي به دڙڪو ڏنو، اهو لفظ به علماء کان ضرور ٻڌا هوندؤ. حضرت عمر کي چيو، تون جاهليء جي دور ۾ ته وڏو بهادر هئين، اسلام ۾ اچي ڪري تون مون کي به تون ائين ٿي ٻڌائين؟ نه، جيڪو مصطفيٰ جي وقت ۾ اٺ مهار سميت زڪوات ۾ ڏيندا ها، جيڪڏهن اڄ مهار نه ڏنو تڏهن به ابوبڪر ان سان لڙندو. چي مار کائي پيش پيا، صديق جي منڪر زڪوات، مار کائي پيش پيا، صديق جي منڪر زڪوات. ڏس بچايو رڪن اعظم دين جو هن مار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ آ عمر آ عمر پاڻهئي نه آيو هو مگر لائق تڏهن آ عمر پاڻهئي نه آيو هو مگر لائق تڏهن ڏس عمر سڪ مان گهرايو پاڻ خود سرڪار آ جڏهن لائق هو تڏهن ته امام الانبياء الله کي چيو ته رب مون کي عمر مسلمان ڪر ڏي پاڻ نه آيو آ جڏهن لائق مصطفيٰ سمجهيو گهريائين الله کان الله ٻن مان چونڊ عمر جي ڪئي چئي آ عمر پاڻهئي نه آيو هو مگر لائق تڏهن آ عمر پاڻهئي نه آيو هو مگر لائق تڏهن ڏس عمر سڪ مان گهرايو پاڻ خود سرڪار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ دين جو ضامن محمد جو ته هر هڪ يار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ هو نبوت جو محافظ عمر هو نبوت جو محافظ رنج ها مشرڪ يهود هو نبوت جو محافظ رنج ها مشرڪ يهود اڄ به روزي جو بڻيو فاروق پهريدار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ دين جو ضامن محمد جو ته هر هڪ يار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ حور جنت ۾ ڏسي مرسل اندر ماڙيء نه ويو حور جنت عمر تنهنجي محلات الله تعاليٰ مون کي ڏيکاري. دل گهريو ته ڏسان، پر ڏٺم ته دروازي تي تنهنجي حور بيٺي. عمر تنهنجي غيرت ياد آئي تڏهن اندر نه ويم. او منهنجا سائين ابو امان تو تون قربان، منهنجي غيرت توهان سان. سائين توهان وڃي ڏسي اچو. هاء. حور جنت ۾ ڏسي مرسل اندر ماڙيء نه ويو. حور جنت ۾ ڏسي مرسل اندر ماڙيء نه ويو. چئي نه ويس، چئي نه ويس ڇو جو عمر غيور غيرتدار آ. بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. ڪيترن جا لال موتي ۽ مڻيا ڪنڍلا بڻيا. ڪيترن جا لال موتي ۽ مڻيا ڪنڍلا بڻيا. پر پر گلي نورين جو عثمان پاتو هار آ. بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. جام پيتائين جام پيتائين نه لاٿائين خلافت جي قميص جام عثمان توکي الله خلافت جو چولو پارائيندو ماڻهو توکو لهرائڻ جي ڪوشش ڪندا عثمان نه لهرائي جيستائين مون سان ملاقات ڪندين. جام پيتائين لاٿائين خلافت جي قميص جام پيتائين لاٿائين خلافت جي قميص عهد تي فائز رهيو شاهد سندس ڏسدار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ هٿ سڄو هٿ سڄو عثمان جي هٿ جو ڪيو نائب نبيء بيعت الرضوان عثمان جو ڳالهه ٿي وئي ته مڪي وارن شهيد ڪيو بيعت رضوان ٿي الله کي ايڏي محبوب پياري. سائين جن فرمايو ته عثمان جي لاء ڳالهه آئي آ، متان نه ٿيو هجي قتل، هن بيعت کان رهجي وڃي، هي مان محمد ڪريم اڄ پنهنجو هٿ نائب ٿو بڻايان عثمان جي هٿ جو، هي مان محمد ڪريم جي هٿ تي بيعت ٿو ڪريان. چي هٿ سڄو عثمان جي هٿ جو ڪيو نائب نبيء، هٿ سڄو عثمان جي هٿ جو ڪيو نائب نبيء. ڏس ته بيعت ۾ نبر عثمان جو نروار آ، بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. حب علي حب علي ايمان آ ۽ بغض ان جو آ نفاق. علي الله تعالي توکي اهڙو بڻايو آ، مؤمن توسان پيار ڪندو، منافق توسان بغض ڪندو. معنيٰ ڪسوٽي آ مؤمن ۽ منافق جي سڃاڻڻ جي لاء حضرت علي سائين. حب علي ايمان آ ۽ بغض ان جو آ نفاق. حب علي ايمان آ ۽ بغض ان جو آ نفاق. فيصلو قطعي ڪيو خود مصطفيٰ منهندار آ. بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. سڀ هيا سڀ هيا مشتاق خيبر رات جهنڊي جا مگر سڀ هيا مشتاق خيبر رات جهنڊي جا مگر فاتح خيبر بڻيو هڪ حيدر ڪرار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ انت مني منزلت هارون من موسيٰ مگر انت مني منزلت هارون من موسيٰ مگر لا نبي بعدي چيو خود مصطفيٰ سرڪار آ علي تون مون سان ائين آهين دين ۾ مددگار جيئن موسيٰ عليهم السلام سان هارون عليه السلام هيو پر علي هارون نبي هو الا لا نبي بعدي مون کان پوء نبي ناهي تون نبي ناهين باقي مددگار هون آهين. مددگار هون آهيان. چي انت مني منزلت هارون من موسيٰ مگر انت مني منزلت هارون من موسيٰ مگر لا نبي بعدي چيو خود مصطفيٰ سرڪار آ بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ. ڇو نه ڏي، ڇو نه ڏي هو ڪو ڀلا، ڏوڪو هڻي عبدالغني. ڇو نه ڏي هو ڪو ڀلا، ڏوڪو هڻي عبدالغني. جو بڻيو اصحاب جو منصور مڱڻهار آ. بوبڪر حيدر ٻئي پوڙهو جوان درڪار آ.